अस्सलाम वालेकुम आम दोस्तों, शेयर लाइफ सर का बसर का यूट्यूब चैनल ले शेयर के वे सब्सक्राइब के पर टाइम के बड़ा बहुत के वो तारीख से कुंदे 15/6/2022 और यूट्यूब चैनल ले और बड़ा बहुत नरोल पोसे डॉक्टर से अफ्तर अगर यू और ब्लू एंड दो ब्लू बैंड में जीने फिर दो अफगान यौन ब्लू ने दी दुकान है चौले सरेंगे पी रखे हैं तबियत भी ना मिजाज ना ठीक ठाक है दुकान खचरीगी खैर सा مجھے افغانیان دون ہے پوش دیکھ سارے مجھ سے کلے کلے نپرات ہو کی خبر ہے تر رپس ہو کی خیر دے گری بنان ہو آیا ہی نچے زنگل کے آر کسم زنوار ہو سی جی پوش دا خبر ہے بنے کہ بس یہ خراب ہی نا بل پس خراب کو حاجی مسجد میں کام لگے ہیں دیرے تانی اللہ جی کا دعوہ سے کندہ دی پوبے دارانے سنکرے جی آخرت نہ خزانے اور راشد جدہ تو جمعتوں نے وہ شم سے مشتر اور کنڈے کے اور بس اور دو چکم دے دو پلازا دا خوریا اور بس پلازا دا اور یہ بڑا بات ہے سید رحمانا اور جیت خوانا اور پروفیسر صاحب گورا اور مجھے ڈی ایم تربور دول محمد اور مجھے صدر صاحب رشید اللہ اور ایس ایس سید الائی نن یہ بڑا بات تر آغل ہے ماں بشر اور حسنہ اور بس گورا ادھر سا پوش رو انجوئے کہوے ادھر سا پروگرام شده او دوی خیر سو کمبلی دی که چای سوڑه دی پاره لگی نو هر یو ریت پکشتا او شد برداست آقا دا دو دی بڑا باد چو کن بزار دی بزار گه دی لکه موش خوی کتی که دی او دو دی بڑا باد خوری کمرا پکه او گلده او زنانه دن پکه رانشی نو زال لري شاغا خيجي بس